ہاں، میں پگیا، میں پگیا۔ میں پگی۔ میں پگیا، میں پگیا۔ اچھا، ایک پانی بچا۔ زور سے پانی، زور۔ زور سے پانی، زور۔ زور۔ میں نہ کھیڈ۔ زور سے بیا کر۔ سمجھیے نا؟ میں نہ کھیڈ۔ اچھا، پتہ کہ میں تہاڈے نال پتہ گل کرن آیا سا۔ ہاں، دسو۔ او میں بھلی گیا۔ گل اے سی کہ تہاڈے گھر۔ ہاں۔ کیاں، کیا ہویا؟ سلیپر تو بڑا کنجوس، شودا اور اور انتہائی جڑا ہے نا، اللہ، اللہ، بس، بس، بس۔ بے شرم اللہ، بندہ ہے نا۔ ہوئی گیا نا، مطلب، بس۔ نہ کسے نی آ، نہ بو، نہ لینی، نہ دینی، نہ ملن ملاپ۔ 10 روپے منگو تو او لمی سٹوری سناسی۔ او پتہ ایک واری پتہ ہی کیا ہویا سی پچھلے سال۔ بس کیا کریے، کمانا نہ ہونا۔ اس واسطے ماڑے کول 10 روپے نہیں۔ ہاں، بس کمانے والا بندہ اسے طرح نا، او نا سیکی سیکی دیواں۔ نہ، او تہاڈا بھرا ہے، تسی بہن ہے۔ زمین آسمان نا فرق ہے۔ تو کتنی سوہنی ہے، کتنی پیاری ہے، کتنی گگلی گگلی ہے، کتنیاں جوآں تہاڈے سرے وچ پئیاں۔ او، اچھا، اچھا۔ نہیں، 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 جوآں وی سوہنی، جوآں وی۔ جوآں نہیں ہے، تکی گن، تکی، تکی۔ ہاں؟ ہلا، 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 جوں مار، جوں ماری، جوں۔ نہ، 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 قسم اللہ۔ بڑی غلطی۔ تو اس کی سمجھایا کر گی۔ کیا سمجھاواں؟ میرا اللہ نے بندیاں بندیاں وچ رہنا ہے۔ تہاڈے بندے نی حرکتاں ہونیاں چاہیے۔ گل سنو، ہاں۔ بندیاں وچ ہی رہنا ماڑا بھرا۔ اب بندیاں چ ہی رہنا، بندیاں نی حرکتاں وی تے ہونیاں چاہیے نا۔ اللہ نا، ہن شروع تو ہی ہے جے پاپا ہوری، کیا کریے؟ تہاڈے کول میں تو کتنی دیر ہوئی بیٹھا۔ میں مطلب دل نہیں کرنا اٹھنا پیا، نالے تہاڈے کول خوشبو آسنی ہے، پر اس نے کول بہو نا 5 منٹ۔ بو وی نے ڈھیر، کوئی نہ کچھا چ بو آسی۔ ماڑی گل سنو، پاپا ہور اک مزدوری کرنے نا، تے مزدوری کرنے والا بندہ اسے طرح ہونا نا۔ اوئے تے ہاں۔ صفائی ستھرائی نال نہیں ہے؟ ہاں، ہاں، نال ہی نا، جدوں آنے نہائی دھوئی، شیمپو لائی، تیار ہونے۔ واہ، بڑے سوہنے تیار ہونے۔ ہاں، کل تکیا تو شیشے کی گل نہ پہ کڈے۔ شیشے نہ پہ پڑنا سی۔ شیشے کی آخنا پیا، اوئے میں ہن نہائی کر نکلیا، پھر بھی اوہی اوہی ہوئے، یہ تو اچھی خراب ہوئی۔ شیشے کی گل آخنا پیا، سندا کر۔ ایویں مذاقاں کرنے رہنے۔ مذاقاں نہیں کرنا۔ پاپے ہور میرے کوئی کڑی تکو نا ہوندا، پھر سیٹ ہوئی جانا۔ اس پاپے واسطے؟ آخا۔ اے ہاں، اللہ نا ناں ہی کڑی تکو، اس کی کڑی دیسی کوئی گرائے نا کوئی انا۔ کیاں؟ بڑے پاپے چ کیا کمی؟ انا ٹورا بہرا ہوسی، او اس کی کڑی چاہیدا تے چاہیدا۔ کوئی سیانا بیانا اس کی رشتہ دے، نیور۔ کیاں؟ مشکل ہے۔ کیا کمی ماڑے پاپے چ؟ ایک کمی؟ ہاں۔ ایک تے او صفائی ستھرائی دا خیال نہیں کرنا۔ دوا اس نی گفتگو چ کوئی ایسی گل نہیں۔ تریا۔ الا ہن بس کری چھوڑو نا، تساں پاپے ہوراں نے پچھے پئی گئے۔ اچھی کیوں نا سنی کنا نہیں نا، تساں نے بوٹی بوٹی کری چھوڑ۔ ہاں۔ او سنی کنا بڑا میں تکیا جڑا جیدار آدمی ہے، سنی کنا۔ تکو ماڑے پاپے نا قد کاٹھ تکو، بال تکو، ٹرنے نا سٹائل تکو۔ قد کاٹھ اس نا نہیں ہونا، جڑا قد کاٹھ، قد کاٹھ تے کیا مراد؟ قد کاٹھ اس نا ہونا جڑا خوبصورت ہوئے، جڑا سوہنیاں گلاں کرے، جڑا پڑھیا لکھیا ہوئے، جڑا عقل مند ہوئے، جڑا باشعور ہوئے، او ہونا قد کاٹھ۔ ہن بندے نا قد ہوئے 6 فٹ تے گل کرے او تے شودے آلی۔ اللہ نا کوئی گل نہیں نا۔ باچڑاں آلی گل کرے۔ اللہ کوئی گل نہیں نا۔ کوئی گل نہیں نا، ماڑا کل کلوتر ماڑا تہاڈے نال بیاہ ہونا۔ ماڑا کل کلوتر کیا؟ او سی فائنلی۔ نہیں یار، انشاءاللہ، انشاءاللہ چلو۔ ہوسی۔ تے فائنل ہوسی، لیکن تو تھوڑی ہدایت کریا کرو۔ ماڑی گل سنو، بھیا ہور نا زمین کتنے کلے تکو؟ جڑی آسی عیاشی کرسی۔ کون عیاشی کرسی؟ جڑی ماڑی بھابی ہوسی، خوش رہسی، باڑیاں کلے زمین نہ آئی۔ ہاں، کیونکہ او کلے نال اس نا بیاہ ہوسی نا، خوش تاں ہوسی۔ ہاں۔ بیاہ مرد نال ہونا۔ ہاں، انساناں نال بیاہ ہونا، کلے نال بیاہ نہیں ہونا۔ تے لوگ تے خوش ہونے نا کہ اس جڑے نے نا اتنے کلے زمین ہی، باڑیاں ہی آ، جائیداداں ہی آ۔ ماڑے کول کلے نہیں، نہ کوئی زمین ہے، تو ماڑے نال خوش۔ اے گل ہونی، بندے کو تمیز ہونی، کوئی اٹھنے بیٹھنے نی تمیز ہونی، کوئی گل کرنے نی تمیز۔ اللہ بس ہن چپ کری نا، بھابے نے آنے نا ٹائم ہوئی گیا۔ اچھی کتے کوئی سنی گئی تے ایویں کوئی لڑائی ہوئی گئی۔ آ، بڑا میں تکیا بڑیاں اس نے قتل و غارت کیتی ہے، لڑائی ہو گئی سی، میں جان۔ ہاں، ہاں۔ ہے بڑا دو نمبر جیہڑا نا بڑا بیوقوف۔ ہیں؟ او بھرا تہاڑا جیہڑا نا، بہت اچھا آدمی ہے نا، بہت ہی با اخلاق آدمی ہے۔ کیا پیا آخنے؟ مطلب ہے کہ اتنی سوہنی سوہنی گلاں کرنا، او جناب، اتنے لگنا کہ ایم اے، ایم اے، آپ جی۔ السلام علیکم پاپا۔ کیا گلاں ہونیاں؟ پاپا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت؟ ہاں، ٹھیک ٹھاک۔ ٹھیک ٹھاک، خیریت؟ پہلے تو میں تھوڑا چونکیا، میں کہ ماڑے مخالف تے نہیں میٹنگ ہو رہی۔ نہ، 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 پاپا جی، ہاں، پاپا جی، ایسا کری سکنے، تساں انتہائی اچھے آدمی ہو۔ ہاں۔ مطلب ہے کہ اساں تساں نی گلاں تساں نی تعریف ہی کرنے سے، ہاں۔ میں کہا، تیرا بڑا بہت با اخلاق آدمی ہے یار۔ مہربانی۔ اس نے کول ٹرنا پھرنا کچھ سکھے، اس نے کول سکھے ہاں۔ ہاں۔ تے گل بات اگر کرنی سکھے تو اس نے کول سکھے ہاں۔ اے کیا ہے مطلب؟ یہ کیا؟ اے جیہڑے سٹائل جیہڑا چلی ٹھنڈی ہے نا۔ اچھا، اچھا، اس دھپا وچ، اتنی گرمی وچ ٹھنڈ لگ رہی۔ او بس کدے کدے ماحول ایسا ہو جانا نا۔ اچھا، اچھا۔ ہتھ ایویں نہیں، سالا ایک مچھر انسان کو جیہڑا بنا دیتا ہے۔ او کدے کدے تک کرنا پڑے۔ اچھا، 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 اچھا۔ صحیح گل ہے۔ ٹھیک ہے نا؟ اچھا، اچھا، ٹھیک ہے۔ خیر ہی نا؟ گلاں ہونیاں سن۔ ہاں، نہ تو جل، جل، جل تے کوئی لسی شسی بنا ہی ناشتہ ہے۔ کوئی اچھا جا، اچھا۔ ہاں، ہیں؟ تے او چلی گیا سی نا جی تساں کے؟ جل نا، ہیں؟ او۔ نہیں، نہیں۔ ہاں، پاپا جی۔ تے کوئی لسی۔ اچھا۔ کوئی مکھن شکھن بائی تے۔ اچھا، اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے، بنائی آنا۔ ہاں، بنائی، جل، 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 مڑا۔ ہاں، ہاں، ہاں۔ جل، شاباش۔ جلنے کیاں نے؟ ہاں، پاپا جلی آ۔ کیا ہے؟ آئے، آئے۔ کیا ہویا؟ کچھ کیڑا کھانیاں نہیں، کیا ہے؟ دانی، دانی چ ہتھ آ گیا، دانی۔ کوئی، کوئی نہ، کوئی نہ۔ دیکھی تے بہ کرنا۔ دانی چ ہتھ آ گیا۔ تے دانی پھر بیٹھی کیسے ساری چرپائی کھالی چھوڑی تے؟ او، تساں واسطے نا تمیز والی بہن ہے، تساں نہیں پتہ پاپا اسی ادھر بیسی ہاں۔ ہاں، یہ تے گل صحیح۔ اور سنا، خیری نال آیا سے نا؟ جی، شکر ہے اللہ، ٹھیک ٹھاک، سب خیر خیریت۔ میں کہا جلاں جی۔ ہاں۔ کہہ تے کوئی دیہاڑی شاڑی رکھی ہے کوئی؟ تے کوئی دیہاڑے کس نے رکھی ہے؟ دیہاڑے، دیہاڑے جیہڑے نے، دیہاڑے رکھیے، دیہاڑے۔ دیہاڑے؟ کس نے دیہاڑے؟ میں نہیں سمجھا، صحیح سمجھاؤ نا۔ دیہاڑے جیہڑے رکھیے نا جی، بس، کسے نے بہن کوئی جوان ہے نا جی ہونا۔ تے، ماڑی گل سنو، ماڑی تے بہن جوان ہی، لیکن مسئلہ اے ہے نا، کیونکہ پہلے وی 100 دفعہ دسیا تے ہن وی دسنے آں، کن کھولی تے گل سنی کی، پہلے ماڑا بیاہ ہوسی تے پھر ماڑی بھینو نا بیاہ ہوسی۔ تساں میکی کوئی اچھے بھائی نہیں لگے ہو۔ اچھا، کیا مطلب، ماڑے منہ پر آ گئی، ماڑے گھر بہی تانے اچھے بھائی نہیں لگے۔ او لسی نہ آنے، لسی نہ آنے، کوئی ضرورت نہیں لسی آنے نی۔ اچھے بھائی، اچھے بھائی، اچھے بھائی ہو۔ گل بہت بری سی، میں تھوڑا سا اس کی ڈیسنٹ کری کے کیتا، لیکن تھوڑی پھر بھی بری لگی ہے۔ معذرت چاہنا۔ ہاں۔ بھائی ہونا جیہڑا آخنا جی، نہیں جی، میں پہلے بھینوں نے ہتھ پیلے کرساں، پھر میں اپنا بیاہ کرساں۔ اے تساں نی بھین ہن ہی ایف اے کیتا ہے، ماشاءاللہ۔ ہاں۔ تے ہن اے، تے میں وی میٹرک نہ کیتا ہے۔ ہاں، ہاں، تے ہونا چاہیے نا، مطلب ہے کہ میرے گھر آلے وی، میری والدہ صاحبہ بڈھے نے۔ اصلی تساں نے گھر بڈھے نے، تے اساں نے گھر وی جے چلی گئی نا، تے گھر کم کرنے آلا کوئی بندہ نہیں۔ او جی، بھیناں تساں نی بھیناں کوئی نوکرانی تھوڑی ہے، کوئی گھر کوئی بندہ نہیں تے بن گیا۔ او گھر سنبھالنے سے کڑی چاہینی نا اساں کی۔ کڑی چاہینی تے، اچھا، اچھا، اچھا۔ تساں چاہنے کہ تساں نا رشتہ ہوے؟ اے گل ہے یرا، بس میں ساری۔ سمجھ گیا تہاڈی گل۔ ہاں۔ چلو پھر میں پہلے تساں نا کوئی رشتہ تکنا۔ ہاں۔ تے پھر تساں اپنی بھینی کی ٹورے ماڑے نال۔ او لسی نال بسکٹ وی کنی اچھا۔ پیڑا بڑا جا مکھنا نہ پایا پیڑا۔ اللہ، اللہ۔ ہاں۔ بڑا بغیرت ہے۔ ہاں۔ کیا، کیا، کیا؟ کچھ نہیں، کچھ نہیں جی۔ ہاں۔ تے اور بہہ نی گل ماڑی نہیں کرنا سے، سنا۔ اے، ہاں، تساں نا رشتہ کو تکنے آں۔ ہاں۔ کڑی جیڑی ہے، 40، 45 سال نی ہو جاوے، ٹھیک ہے۔ چل۔ اب لسی آنے نی کوئی ضرورت نہیں تکی۔ نہیں، 16 تو لے کے یعنی کہ 22، 25 تک ہو جاوے، ٹھیک ہے۔ لسی لے، لے۔ اللہ۔ میں پتہ، میں سمجھ گیا۔ اچھا۔ ہاں، میں سمجھ بڑے منہ والی گل کر۔ میں جاننا نہیں ہے جی، میں جاننا نہیں، کیسی گل کر۔ ہاں۔ تے اے 16 تو لے کے تے 20، 22 دے گیڑ دے جیڑی بچی ہو جاوے۔ تے بچی جیڑی نا، ہاں۔ بچیاں دی نہ یا ہو جاوے۔ او کوئی ضرورت نہیں، انہیں نہیں، چھوڑ، مڑی جا، نہ، مڑ، نہ، بچیاں دی نہ ہوے، کواری ہوے، کواری ہوے، کواری ہوے۔ لے، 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 کواری ہوے۔ اے سمجھی گیا۔ لے، لے۔ اے نال دودھ نا گلاس کنی آ۔ ہاں جی، ہاں جی۔ اے گل، اے کواری پر تھوڑا زور دینا ہے۔ تے جہیز شیز دے بارے چ کی خیال ہے تساں نا؟ جہیز؟ جہیز لیاوے یار یا نہ لیاوے؟ او! مطلب جتھے گل کرساں ساریاں شرائطاں دسنے پیسن نا۔ نہ، نہ، جہیز دی کوئی ضرورت نہیں۔ السلام جی۔ کون آ؟ ساری شرائط دساں، بغیر جا بندہ ہے۔ ساری شرائط دسنے پیسن۔ اللہ، ٹھیک ہے، ٹھیک ہے جناب، ٹھیک ہے، اچھا، اچھا۔ می تے نہیں کوئی اشارہ کیتا، نکل گیا اپنا۔ اچھا، اچھا۔ تے او جہیز نی کوئی ضرورت نہیں۔ اچھا، اچھا۔ ہاں، اچھا۔ کوئی ایسا مسئلہ نہیں۔ بس میں آخنے دو کپڑے چ آ گچھے، صرف گھر سنبھالے۔ واہ۔ ماڑی رانی ہوئی جیسی اٹھی نے تہاڑے گھر۔ واہ، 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 بڑی سوہنی گل کیتی تساں مان۔ ماڑا دل تساں جتی کیتا ہے۔ مہربانی۔ ماڑا دل جتا کہ میں لگنا میں اپنی منت ہونی لے جاواں تہاڑے۔ ہن بل مطلب کہ خوش پے ہے نا، خوش پے۔ لسی۔ آنڈے، آنڈے، آنڈے۔ ہاں۔ آلے، آلے سی رہسی۔ ہاں، چل، ٹھیک ہے۔ پہلے تساں بیاہ ہوسی۔ ٹھیک ہے۔ کڑی جیڑی ہے۔ ہاں، ہاں۔ کیڑی؟ ماڑی بیوی ہونے آلی۔ ہونے آلی نا، بیوی شیوی نہیں نا۔ ہونے آلی۔ بیوی جیڑی ایسی کڑی ہے نا۔ یتیم ہووے یا کہ ماں پیو ہون؟ یتیم ہووے یا ماں۔ دیکھو، ورائٹی ہے نا، ہن یتیم نے ہور تعلقات ہوسن، ماں پیو نے ہور حساب کتاب ہونا۔ دوئے چلی گئے سن۔ دو ویاہ کرسو؟ دو، نہیں، نہیں، دو نہیں۔ ہاں۔ ماڑا مطلب یتیم ہوئی، پھر بھی ٹھیک آ۔ اچھا۔ ماں پیو ہوئے، پھر بھی ٹھیک آ۔ کوئی ٹینشن نہیں؟ نہ، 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 کوئی ٹینشن نہیں۔ یہ تساں چاہنے کہ تہاڈی بیوی بھی آ جاوے تے سس سسر بھی ہون۔ میں سمجھا تہاڈی گل۔ لے، لے، دودھ لے، لسی لے۔ اب بڑے منہ نی گل چے۔ آخیا جا۔ یہ جا، یہ جا۔ تو پکا بنوئی بڑا بنسے۔ بنسے کہ ہے وہ میں تہاڈا کوئی ہے۔ اے نہیں، نہیں، گیسی تے نا۔ نہیں، ایک گل پکی ہوئی ہے نا۔ آہو، تو پکی ہے نا۔ ہے وہ تساں نے بنوئی آ۔ ہاں، بس ٹھیک ہے، ہاں۔ کڑی نے، ہاں۔ کیڑی کڑی؟ بیوی تساں نی، آنے والی جی، آنے والی بیوی۔ ہاں، ہاں۔ بھرا ہو جاون، ہاں۔ اگر ہو جاون، ہاں۔ شاید ہے، ہاں۔ ہو جاون یا گھٹ ہو جاون۔ ایک ادا بھرا ہوئے یا دو، یا کہ ست اٹھ نو بھرا ہون۔ دیکھو، جو غلطی کیتی تے کھنے کھول دیون۔ نہ، نہ، پھر نہ کوئی، مطلب کیا، باجی کھنے کھولن پھر بھرا سوں بغیر وے نا۔ اچھا، بھرا سوں بغیر، ہاں۔ بھرا سوں بغیر۔ ایک ادا بھی ہو جاوے تے۔ ایک کدے چنگا وے تے پھر ٹھیک آ۔ چل جاسی۔ چل جاسی۔ بس ٹھیک ہے۔ تے جیڑا مکی مطلب کوئی پیسے سے دے، کوئی ماڑی خدمت کرے، پھر تے ٹھیک آ۔ تے نہیں تے نہ ہے۔ غیرتی والا کم نہ کرو۔ ہاں، بالکل۔ سالے کیڑے پیسے تساں کی دینے؟ تساں مینوں پیسے دیسو کوئی؟ نہیں، ماڑا مطلب میں تے نہ دینا۔ ہاں۔ لیکن او کدے کدے دین تے میں چاہی کنے کرساں میں۔ آپو یعنی کہ آپو؟ آپو دین۔ بغیر منگنے تو۔ بغیر۔ دل جیت لیا تو، دل جیت لیا، صحیح گل ہے۔ ہاں۔ دل جیت لیا، کیا بات ہے۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ اچھا، کڑی جیڑی ہے۔ ہاں۔ اگر ایک ادھی واری کسے نے نس گئی ہوئی، ہاں۔ واپس آ جائے تو ٹھیک ہے۔ نہیں، نہیں، نہیں۔ اللہ سی نے سب کچھ واپس کر، نہیں، نہیں۔ واپس۔ اچھا، نہیں، ٹھیک ہے، نہیں، نہیں، نہیں۔ وہ نسنے ماڑی گرائیں چ عزت ہی کوئی رہا۔ نہیں، نہیں نسی، نہیں نسی، نہیں نسی، نہیں نسی، چلو ٹھیک ہے۔ اب بغیر اس مرد تکے ہی نہیں ہے۔ بس ٹھیک ہے، اے گل۔ میں سمجھ گیا۔ لے، لے۔ کنی؟ منگاؤ نا۔ ہاں، کنی آ، کنی آ۔ ہاں، لے، لے، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ہاں، ٹھیک ہے۔ تے اچھا، کڑی نسی نہ ہوئے تے ٹھیک ہے۔ اگر کڑی گھر وچ رہنی ہے، تے پورے محلے چ بدنام ہوئے، پھر کیسا رہے؟ پھر بھی ٹھیک ہے۔ نہیں، دیکھو، لوگ ایویں گلاں کرنے رہنے، ایویں لوگ گلاں کرنے رہنے نا۔ تے او جی نہ کڑی کر۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کئی کڑی ہے نا، باری کھڑتی ہے۔ اے جی نہیں ہونی نا، اے رولا نا۔ تے وہ مطلب، اگر وہ پیسے دیسو نہیں اس کوئی لوگ، کون؟ پھر جن کے اشارے کرسی، پیسے کدے کنے پھر ٹھیک آ۔ کئی دے دینے، کئی نہیں دینے۔ نہیں، نہیں، پھر نہیں۔ اچھا۔ نہ، آلے نال تو ماڑی لگنی ہے نہیں۔ اچھا، اچھا، ٹھیک ہے جی۔ یعنی کہ تسی چاہنے کہ تہاڈی بیوی کماؤ ہوئے۔ دل نہیں گل، اچھا، اچھا۔ دل نہیں گل۔ یعنی کہ تہاڈے اندر کٹ کٹ کے بغیرتی بھری ہوئے۔ بالکل کٹی لنگراٹے نا۔ نہیں، میرا، نہیں، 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 اے گل نہیں، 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 اے گل نہیں۔ کیا کرنے، ماڑی بےعزتی کرنے، ماڑے گھر بیٹھے ہوئے۔ پھر میں بیاہ کروں نا، بےعزتی کرنے ہوئے۔ سالہ، سالہ صاحب، میں ایک مشورے لے رہے تہاڈے کولوں۔ میں کہا کہ گل کرنی ہے نا، میں گل کرنی ہے کسی طریقے، اتھے کوئی ایشو نکل آوے، پھر میں تہاڈے کول آنا۔ نہیں، بغیرتی کڈی چھوڑنا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اوکے، ہاں۔ ٹھیک ہو گیا۔ سیدھی سیدھی، سادہ سادہ گل ٹھیک ہے جناب، ہاں۔ طے ہو گیا جی، ساری گلاں طے ہو گئیاں نے۔ ہاں، ہاں۔ کڑی 16 تو لے کے جی 25 تک ہو گئی، 22 تک ہو گئی۔ کوئی نہ کوئی بھرا بھی نہیں، کدے چل جاوے ہاں۔ چل جاوے۔ ماں پیو ہو تاں بھی ٹھیک ہے، نہ ہو تاں بھی ٹھیک ہے۔ ہاں۔ کڑی اشارے، کھڑکی کھڑ گلاں شلاں اشارے کری، پیسے آ رہے، ہاں۔ تاں بھی کوئی ایسی گل چل جاوے۔ چل جائے۔ ٹھیک ہو گیا۔ پیسے والی سسٹم۔ ٹھیک ہو، بالکل سمجھ گیا۔ یہ نا کوئی پھوس پھوس کرنا ہے۔ نہیں، نہیں۔ نہیں، نہیں، کوئی پھوس پھوس کرنا ہے۔ ضمیر دی آواز ہونی نا، ضمیر دی آواز۔ ہلو۔ اودی آواز نال آواز مکس ہو جانی۔ اچھا، اچھا، اچھا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی، میں کوشش کرنا۔ ہاں۔ تے انشاءاللہ میں تساں کی بہت جلدی، لیکن تساں ہن رشتہ ہونے نال ہی۔ ہاں۔ اگلے ویک، ہاں، ہاں۔ یعنی کہ اگلے ہفتے، ٹھیک ہے۔ اپنی بھین کی میرے ہتھ، میرا ہتھ دیسو۔ ادھروں ماڑا بیاہ، ادھروں تہاڑا بیاہ۔ بس ٹھیک ہے۔ ہاں۔ بالکل ٹھیک ہو گیا، ٹھیک ہے۔ بس، ٹھیک ہے۔ اللہ نے حوالے۔ اللہ نے حوالے۔ اللہ نے حوالے۔ ٹھیک ہے نا؟ اچھا، چلو۔ ٹھیک ہے، مطلب ہے کہ شرط سی رکھی نا کڑی نا، ہاں۔ اکلا بھرا ہوئے تے چل جاسی۔ چل جاسی۔ میری شرط یہی ہے نا۔ ہاں، یہ ہے۔ میرا اکلا کڑی نہیں، اکلا بھرا ہے۔ ہاں۔ چل جاسی، ہاں۔ عزت دار بھرا۔ جی، ٹھیک ہے، ہاں، ٹھیک۔ مہربانی، مہربانی۔ او دودھ شودھ جڑا لسی دسی۔ اگلی دفعہ۔ چلو، ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ میں سمجھ گیا، ٹھیک ہے۔ ہاں، کوئی مسئلہ نہیں۔ ہائے وے، میرا پہلا پہلا ماڑا بیاہ ہوئی گیا، اچھا نا، ماڑی تے ٹینشن دور ہے نا، تے ماڑا پتر لگی گیا۔ اس کی میں دیساں بھینوں نا رشتہ ہے۔ کوار پترا ماڑا بیاہ ہون تے فیر میں تہاڑا بیاہ کرساں۔ ہاں۔ اچھا، ماڑے نال مسلمان سی۔ پتر میکی وی مٹھو آخنے۔ اے لمے ہی پھس گیا میں۔ اے بھرا۔ کچھ غیرت آلا وچ وچ پورشن بغیرتی آلا وی ہے۔ لیکن میرا کتھے لگے آ؟ میں تے اپنی چیز کڈنی ہے، اپنا گھر بسانا ہے۔ او اپنی زنانی کول باری کھلی اشارے کروا کے پیسے کمانا تے پیا کماوے، مینوں کے آ؟ ٹھیک ہے، کوئی ایسی گل نہیں۔ ہن مینوں لگنا کہ اس نے واسطے کوئی رشتہ تکنا ہی پیسی۔ آخنے عشق پچھے چٹیاں بھرنیاں پینیاں۔ او ماڑی وائف، ماڑی بیگم ماڑا انتظار کرنی آنی۔ پکے وٹے ویاہ ہوسی انشاءاللہ۔ آج شیر کی بچیے۔ اوئے شیر دی بھین تے نہیں کہہ سکنے تے بغیر دی نہیں، اتنا زیادہ بھی نہیں یار، میرا سالا ہے، ایسی گل نہیں کہہ۔ ٹھیک ہے۔ کرنا اس نا کوئی میں بندوبست۔ ٹرائی مارنے اج دی، کچھ نہ رشتہ لوڑنے نہیں آ۔ کمے پر گئے کوئی نہیں؟ گیا سے ہاں۔ بس دھپے نی وجہ سے میں مڑی آیا، دھپ نی وجہ کم نہیں ہونا۔ گرمی تو بہت پی گئی۔ تو کڑی کیا کرنی سی؟ میں کیا کرنا؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں مٹھو، ٹھیک ہے؟ جی ٹھیک ٹھاک ہاں، اور خیریت ہے؟ ہاں، اور جی؟ اللہ کا شکر۔ خیر ہے۔ خیری نال آئے ہو؟ بس ٹھیک ٹھاک ہو، خیر خیریت، بس اللہ کا شکر ہے۔ اور سناؤ، تساں ٹھیک ہو؟ اللہ کا شکر جی، بالکل فرسٹ کلاس۔ بس لنگھنا پیا سا تے میں کہا چلو تساں کی سلام کری جاواں۔ اچھا، تاں ہی بڑی مہربانی۔ ہاں، دیہاڑے کو تاں ہی لگ گئے نے مینوں۔ او بس ایک پریشانی چ پھسیا ساں بس۔ کیا پریشانی ہوئی گی مٹھو؟ او جی، تساں پڑوسی ہو، ماڑے ہمسائے ہو۔ ہاں۔ تے کیا تساں کی میں باں تے کیا نہ باں؟ ہویا کے؟ بہت اچھی پرسنالٹی، بہت اچھی۔ اللہ خیر کرے۔ تساں ہی لگسو۔ کے؟ ماڑی سس۔ کیا مطلب تہاڑا؟ ماڑی تے دھی کوئی نہیں تے۔ او تساں دھی وچ تے ہے ہی نہیں ہے نا۔ ہاں ہاں۔ تساں بس ماڑی سس بننا ہے 2، 2.5 گھنٹے واسطے بس۔ 2، 2.5 گھنٹے؟ ہاں جی۔ اللہ، چلو ٹھیک ہے۔ او جتھے ماڑا رشتہ ہویا ہے نا، ہاں ہاں۔ ماڑا بیاہ پھسیا ہے بس۔ اس کڑی نا، یعنی کہ ماڑی بیوی نا ایک بھرا ہے۔ میں کہا چلو تسی پڑوسی ہے، تساں کے پچھ کے بیان کراں۔ ماڑی گلاں پر تساں کی ہاسا بڑا آنا ہے، مطلب۔ اللہ نی قسم ہے، بہت مزاحیہ گلاں کرنا ہے۔ بس اللہ تساں نا بھلا کرے۔ ہاں۔ میں یہی چاہنا کہ ماڑے اڑوس پڑوس والے محلے دار ماڑے تو خوش رہن بس۔ ہاں۔ اے بھی عین عبادت ہے۔ اللہ چاہ دس کے پریشانی بنتی ہے۔ پریشانی اے وے جی کہ بہت اچھی پرسنالٹی، ویری گڈ، بالکل یہی چاہیے ہے۔ کہ؟ تساں سس بننا ہے۔ خدا نا خوف کھا، ماڑی تے دھی کوئی نہیں تے میں کدھروں سس بنساں؟ او دھی کی مارو گولی۔ ہاں۔ جس طرح میں آخنا تساں اس طرح کرنا ہے۔ تساں صرف 2، 2.5 گھنٹے سے سس بننا ہے بس۔ او شرم کر، شرم کر، تہاڑی سس بنساں میں؟ ماڑی نہیں نا۔ ہاں۔ ایک اور بندہ، تساں اس نی سس بننا ہے۔ میں تساں کی دسنا مدعا کیا ہے۔ ہاں، ہاں، دس، دس، دس۔ مدعا پتہ کیا ہے؟ سننے پے تساں؟ سننے، سننے، بہو، بہو۔ کیا بہو؟ او گل بہو۔ اچھا، بہو، میں کہا بہو، ہاں۔ ارے بہو، بہو۔ اچھا، اے ویری گڈ۔ اے تساں نی دھی ہے نا؟ نہیں، نہیں، ماڑی دھی تھئی کوئی نہیں تے۔ اچھا، اے کون ہے؟ اے ویسے ہی آس پاس پڑوس۔ اچھا، میں سمجھا تریز دھاگے کرنے نے، اچھا۔ پوتری ہے ماڑی۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ گراؤں آئے نے؟ ہاں، گراؤں آئے ہیں، ملن نے۔ اللہ، اللہ، بس کم ہو گیا جی، اے وی وچ نہیں ہے۔ ماڑا جڑا ہے نا، سالا ہونے والا، ہاں۔ جتھے ماڑا بیاہ ہون لگا۔ ہاں۔ او مکی آخنا، تہاڑا بیاہ پتر تاں ہوسی، پہلے ماڑا بیاہ کراسیں، پھر تہاڑا بیاہ ہوسی۔ میں تساں کی کھڑساں، اس نی سس بنائی کے۔ ٹھیک ہوئی گیا۔ میں اس کی آکھساں جی، تساں نا رشتہ تقریباً ہو گیا۔ اے جڑی نی تساں نے سس صاحبہ نے، انہاں دی بیٹی ہے، تقریباً 18، 19 سال نی۔ کڈی اک نائی۔ تساں کوئی گل نہیں کرنی، ٹھیک ہے نا؟ ہاں، ٹھیک۔ تے 19 سال نی ہے، تے تساں بس تھوڑا جہا پلیتھن پلیتھن لانا، تاکہ ماڑی جڑا نا وچوں ٹانگا ٹانگا کڈا نکلے وچوں۔ میں سمجھی گئی۔ سمجھ گئے میری گل؟ ہاں، ہاں۔ ٹھیک ہے۔ تے پھر چلسو میرے نال؟ ہاں، ہاں، میں چلساں نا۔ کوئی اینگی فینگی نہیں مارنی آ۔ تساں بس اشارہ کریا بس۔ اے سالے نے، ٹھیک ہے؟ ٹھیک ہوئی گیا۔ ٹھیک ہے۔ سالے کو نہیں، کوئی اعتراض تے نہیں تساں کی؟ او نہیں، نہیں، کیڑی گل نہیں۔ جنہاں نے گھر جانا، انہاں نے سالے۔ ہاں، ہاں، ماڑا جڑا سالا ہے، ٹھیک۔ اے اس نے سالے نے۔ ٹھیک ہے۔ سالے اتے سالا۔ اسی دھی بناساں اپنی؟ نہ، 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 رہن دیو نا، ڈیلیٹ کرو۔ ڈیلیٹ۔ اماں بنانا تے بنا لواں، دھی تے نکلدی نہیں ہے یار۔ اللہ جی۔ ہاں، تے اے تو بس ہی نہیں سی، ڈیجیٹل والا، او بنانا لینا، او پتہ نہیں چل گیا۔ تے او ٹھیک ہے، تسی نال نہ جائے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ تسی گھر ہی رہے۔ تسی آؤ جی میرے نال۔ چلو جی، چلو۔ تسی اس نی سس ہو۔ ٹھیک ہے، اس نی سس۔ تے کوئی اس نے تو لین لون نہیں مارنی آ۔ بس ایسا سمجھا کرو۔ آؤ۔ ہاں، ٹھیک ہے۔ آؤ جی، آؤ۔ تساں گھر نا دھیان کرے، تے اس سامان نا بھی دھیان کرے۔ کیڑا سامان دا؟ تو پاؤڈر پینے؟ بڑا جھوٹنا پیا۔ میں پاؤڈر لانا۔ آؤ۔ منڈا بھیجیا جے پاؤڈر واسطے۔ گیا ہوئے دا بھئی۔ یرا مٹھو نا وی کوئی پتہ نہیں لگا ہفتہ۔ اے گھر ہے؟ جی، اے گھر۔ السلام علیکم۔ بڑی زندگی ہے تہاڑی، بڑی زندگی۔ ہنے میں تاں ناں گھندا سا۔ بہو جی، تشریف رکھو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے کون ہے؟ مبارک ہو بھائی تساں کی جی۔ خیر مبارک، پر کس نی؟ اے ساڈے محلے دار ہن۔ ہاں۔ مبارک ہووے بہت بہت۔ خیر مبارک، خیر مبارک۔ بڑا خوش ہے، اللہ خیر کرے۔ کیا ہے؟ اے او بندہ ہے جی، جڑا تساں نا پتر بنیا ہے۔ اچھا، اچھا۔ جی، جی۔ کیا پتر مطلب کیا بنیا؟ اے تساں نا رشتہ انہاں نے گھر ہو گیا جی، انہاں دی بچی ہے۔ ہیں؟ تقریباً دس وی نا۔ بچے دی کتنی عمر ہے جی؟ آئی 18، 19 سال۔ 18، 19 سال عمر ہے بچے۔ او رانی! جی، جی، پاپا۔ تساں نا رشتہ ہو گیا نا جی۔ رانی، رانی، دیکھو نا۔ بہ، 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 بہ اتھے۔ اچھا، ہمارا رشتہ کی نہیں تھا؟ ہلا پاپا، ڈوری تے نا، آہستہ بولو نا۔ خوشی چ نہیں نا پتہ لگنا۔ اے جناب، تساں نی سس صاحبہ نے۔ اچھا، پڑھی لکھی وا؟ کون؟ انہاں نی بچی۔ پڑھی لکھی ہے؟ تساں آپ سوال کری سکنے ہو، کوئی ایسی گل نہیں۔ تے کتنی پڑھی وا؟ اس پوری، جیڑا نا، PhD کمپلیٹ کیتی۔ اچھا۔ جی، جی، سوال پوچھو جی۔ اچھا، PhD کیتی ہے سو؟ ہاں، ہاں، PhD کیتی۔ اے گل سنو، اے PhD کتنی ہونی؟ تسی نہیں پتا؟ نہ، نہ، پتا تھا، میں تساں کولا پوچھنا چاہیے۔ اوئے، دور ہوئی تے بہہ نا، کیا ہے؟ PhD چ بندہ صحیح پیسے کمانا۔ جی، جی، پڑھی لکھی بچی ہے جی، ماشاءاللہ۔ پیسے کمانا؟ ہاں، ڈھیر سارے پیسے کمانا۔ کتنے ایک مہینے نے کمائی کنا؟ تقریباً مہینے نا بندہ کو PhD کیتی ہوئے نا، 2 لکھ روپے بندہ کمائی کنا۔ جی، جی، کتنے لمبا کری ہو جی؟ میں پوچھنے نا اس کا۔ صاحب، صاحب، اس تے چڑھی جا رہے انسان۔ تو ماڑے کول آپو آخنے میں مکا کس ماریا؟ نہیں چھوڑنا۔ ہاں۔ ماڑے کول سوال جواب کر۔ اللہ، مکی دیکھو نا جی۔ بچے ہی رہن دے۔ نہ، نہ، مکی تساں نا رشتہ قبول ہے جی۔ لیکن ماڑی ایک شرط ہے۔ او کیڑی جی؟ پہلے تساں اپنی بھینوں نی شادی کرسو، ہاں۔ اس تے بعد میں پھر اپنی دھی نال رشتہ کر دیساں۔ او نہیں جی، پہلے ماڑی کری چھوڑو تے پھر میں دوسرے دن کری چھوڑساں۔ نہیں، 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 اساں چ رواج ہی نہیں۔ ہاں جی۔ ہیں؟ اساں چ رواج کوئی نہیں۔ اے کی ہے جی، میں ظاہری گل ہے، تساں شرطاں منانے تے اگلے بھی تے شرطاں منانے۔ اے اساں نی شرط ہے۔ اے تساں نی شرط ہے؟ ہاں، ہاں۔ پکی گل ہے؟ پہلے تساں اپنی بھین نال جیڑا ہتھ ہے نا، ہاں۔ او تساں مٹھو نے ہتھ دیو۔ ہاں جی۔ لیکن ماڑی پھر شرط نے۔ ہاں، ہاں۔ اج میں انہاں نا ہتھ، انہاں نے ہتھ وی دینا ہے نا، ہاں، ہاں۔ مٹھو نا یعنی کہ بیاہ کرانا ہے نا اج۔ ٹھیک ہے۔ تے کل میں، مطلب اپنا بیاہ کرساں نے۔ ٹھیک ہے، پکا ہوئی گیا۔ ٹھیک ہے نا؟ ہاں، ہاں، ٹھیک ہے۔ تساں منظور ہے؟ تساں نے سامنے گل ہو رہی ہے۔ پکی گل ہی نا؟ ہاں، ہاں، قبول، منظور۔ چل فیر اے تے کر۔ ٹھیک ہے؟ مہربانی جناب۔ تساں دانا، ٹھیک ہے نا؟ تو ہن کل ماڑے بیاہ ٹائم ہے نا، اچھا۔ جی، بڑی مہربانی جی، بہت شکریہ جی۔ ہوئی گیا نا؟ جی، ٹھیک ہے نا؟ مہربانی۔ تک لیتا نا؟ جی، ٹھیک ہے، بہت شکریہ جی۔ اجازت ہے؟ اجازت، اجازت جی۔ اللہ حافظ جی۔ مبارک ہوئے بہت بہت۔ خیر مبارک جی، خیر۔ کدھر اجازت ہے ماڑا، گل سنو۔ ہیلو۔ لو جی، ماڑا گھر وس گیا، ماڑا ویاہ تے گیا۔ کوئی گل سنو، اے ماڑی تاریخ کلا دسن، انہیں کسے گھر بھیجی چھوڑیا۔ کیڑی تاریخ؟ اے کل بیاہ نہیں؟ تساں نی؟ ہاں، ماڑا بیاہ جڑا کل ہوسی۔ کیا وا؟ نہ اس نی کوئی دھی ہے، ہیں؟ نہ تہاڑا بیاہ ہون لگا۔ ہیں؟ اے پاپڑ بیلنے پینے نے پاپا۔ جسلے میں تہاڑے نال کمٹ کری کے باہر نکلیا سا نا، ہاں۔ تے باہر بوہے نے کھلی رہیا سا۔ ہاں۔ تو اپنے آپ نال لگا سے، پتر، اک واری ماڑا بیاہ ہون دے، فیر تکی میں تکاں کیڑا رشتہ دینا، میں تکی کوئی رشتہ نہ دینا شینا۔ اے ساری گل میں سنی کیتی سی، ہاں۔ اے؟ ہاں۔